لعنت تجھ پہ اور ویلے منڈے پہ بھی، آپ کی شادی حقیقت والی ہے۔ اے میری شادی، تہاکوں تیݙی ذال ہے یا تیݙا بھرا ہے؟ پیارے بھائی اسلامک سٹوڈیو۔ اڄ دی ساݙی ویڈیو ہے، او کیو این اے ویڈیو تھیوݨ والی ہے۔ جیڑھے دوستاں تساں کمنٹ کیتے ہن، سوال کیتے ہن، انہاں دا جواب ݙیوݨ والے ہیں۔ پہلا کمنٹ ہے عارف بھٹی دا، آپ کتنے بھائی اور سسٹر ہو، آپ کی ذات کیا ہے؟ پیارے بھائی، اساں پنج بھیݨیں بھرا ہیں، ترائے بھیݨیں اور ݙو بھرا۔ جیڑھی ساݙی ذات ہے، جیڑھی ساݙی قوم ہے، او ساݙی ہے لوٹھڑ، اساں ذات دے لوٹھڑ ہیں۔ ویور، نیکسٹ کمنٹ پڑھدے پئے ہیں اساں عارف خان دا، آپ کو فیس بک پر ان فالو اور جبکہ یوٹیوب پر ان سبسکرائب کر رہا ہوں، جبکہ چونک منڈے دا مصلی۔ یار، میں چونک منڈے دا ہاں وی نہ، میں تاں ہاں بکھر دا۔ لالے دی جان، تساں کیڑھی ڳالھ توں میکوں ان فالو کریندے پئے وے؟ اے عارف خان، تساں کمنٹ وچ لازمی ولا میکوں تفصیلاً ݙسائے۔ تہاݙا کمنٹ میں پڑھ چکا ہے۔ اللہ پاک تہاکوں ہور کامیابیاں ݙیوے، تہاݙیاں محبتاں دا شکریہ۔ ویور، نیکسٹ کمنٹ پڑھدے پئے ہیں اصغر بھائی دا، ولاگ کے لیے کون سا موبائل ہونا ہے؟ پیارے بھائی، ہونا چاہیے تساں لکھݨا ہے، ہونا ہے تساں لکھ ݙتا ہے۔ بھائی جان، ولاگ واسطے تہاکوں لازمی ہووݨا چاہیدا ہے آئی فون۔ آئی فون اگر تہاݙے کول ہے، کوئی وی آئی فون تساں گھن گھنو، اس تے تہاݙے ولاگ وی اچھے بݨسن اور رزلٹ وی کافی اچھا آسی، کیونکہ ہݨ جدید ٹیکنالوجی آ ڳئی ہے۔ تہاݙے کول اگر آئی فون نہیں تاں تہاݙا ولاگ صحیح نہیں بݨدا، اوندی کوالٹی اچھی نہیں ہوندی۔ آئی فون ماشاءاللہ اوندا کیمرہ ٻہوں اچھا ہوندا ہے۔ کمنٹ کرݨ دا شکریہ بھائی۔ ویور، نیکسٹ کمنٹ ہے منصور احمد دا۔ بھائی جان، پہلے تساں کمنٹ جیڑھا لکھدے پئے ہوندے نا، صحیح کر کے لکھا کرو۔ لالا، ویڈیو میں تو بہت اچھے ہو، بٹ جب رابطہ کیتا ہے تو آپ نمبر دیتے ہی نہیں ہو، پھر دل بھی ٹوٹ جاتا ہے۔ Please my messenger send me number please. پیارے بھائی ہونی آہدے پن تہاݙے نال رابطہ کیتا ہے، تساں میسنجر تے جواب ہی نہیں ݙتا تے نہ اپݨا نمبر ݙتا ہے۔ پیارے بھائیا، میں واٹس ایپ چینل دا تلے لنک لیندا پیاں، اس تے جیڑھی اپڈیٹ آسی تہاݙے کول آ ویسی، اس وچ ہی میرا نمبر ہوسی۔ تے ہور جیڑھے میسنجر تے ہوندن، کافی سارے کمنٹ ہوندن، اتھاں کافی سارے میسج ہوندن۔ میسنجر تہاکوں میں سیریس ݙساں، اپݨے موبائل وچوں میں ڈیلیٹ کیتا ہوئے۔ میسنجر تے اتنے میسج ہوندن، اتنے میسج ہوندن کہ میں ولاگ بݨا وی نہ سڳدا۔ معذرت لالے دی جان، تہاکوں انشاءاللہ رابطہ وی ملسی، مل تھی کریسوں تہاݙے نال۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ویور، نیکسٹ کمنٹ ہے پیارے بھائی فرحان الدا، بھائی ملنا بھائی، میسج کیا ہے میسنجر پر، پلیز ریکویسٹ ایکسپٹ کر لو، اس میسج سین کر لو۔ پیارے بھیا، تہاکوں ولا ہک دفعہ میں آہدا پیاں، کیونکہ میسنجر میں اپݨے فون دے وچوں ڈیلیٹ کیتا ہویا۔ میسنجر تے اتنے میسج، اتنے میسج، فیس بک تے اتنے میسج کہ میں ہر ہک دا جواب نہیں ݙے سڳدا۔ اس ویڈیو تلے کمنٹس تساں کریسو پیارے بھیا، انشاءاللہ تہاکوں میں جواب وی ضرور ݙیساں کمنٹاں دا۔ ہر دوست دا میں کمنٹ وی پڑھداں۔ کمنٹ کرݨ دا شکریہ۔ اور میرے what's app channel the link لڳا کھڑے، اڳے وی میں ݙسے، اتھاں ونڄ کے تساں ویسو، میرے چینل کوں وی فالو کر گھنو اور تہاکوں ہر معلومات میرے چینل تے ملسی راہندی۔ لو you, comment کرݨ دا شکریہ۔ بہرحال ناراض نہیں تھیوݨا۔ ویور، نیکسٹ کمنٹ پڑھدے پئے ہیں پیارے بھائی محمد امجد دا۔ شکریہ سائیں، مجھے ویڈیو میں موٹیویشن کرنے کے لیے، اور اللہ پاک آپ کو کامیابی دے، محنت کرتے رہو۔ لو you بھیا، تساں میری ویڈیو ݙیکھ کے موٹیویشن تھیندے وے، تہاکوں سبق ملدا ہے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ایویں کمنٹ کرݨ دا شکریہ، ٻہوں اچھا تساں کمنٹ کیتا ہے، میرا دل وی ٻہوں خوش تھی ڳیا۔ لو you بھائی، شکریہ۔ نیکسٹ کمنٹ پڑھدے پئے ہیں پیارے بھائی شرازی کنگ دا۔ آپ بھائی جان کہاں سے ہو؟ پیارے بھیا، میں ہاں ضلع بکھر دا ہاں اور ساݙا جیڑھا محلہ ہے او چاہ دیوان والا ہے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ میں بھائی ضلع بکھر دا، تہاکوں تسلی تھی ڳئی ہے۔ شرازی کنگ، کمنٹ کرݨ دا شکریہ۔ نیکسٹ کمنٹ پیارے بھائی دا آیا پئے امجد رحیم، ہک ویڈیو ادا سائیں، اللہ دا واسطہ ای۔ اے بھرا لکھی پئے بھائی ہک ویڈیو بݨا، میݙے کمنٹ دے پڑھ، اللہ دا واسطہ ای۔ پیارے دوستو، اللہ دا واسطہ نہ ݙتا کرو، تہاݙا بھرا تہاݙے واسطے حاضر ہے۔ میری جان دے ٹوٹے ہوئے جے واسطے نہ ݙتے کرو۔ جیڑھے دوست دا کمنٹ رہ ویندے، میں اڳلی ویڈیو چ لازمی پڑھدا۔ میں اڄ ٻہوں اوکھا ٹائم کڈھ کے کیو این اے ویڈیو بݨیندا پیاں۔ لو you, اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ویور، نیکسٹ کمنٹ پڑھدے پئے ہیں شکیل احمد دا۔ اے لالے دی جان ہونی لکھی پئن، لکھ دی لعنت ہووی سٹار۔ میکوں ہک تہاݙی ڳالھ دی سمجھ نہیں آئی۔ ہک تاں لکھ دی لعنت وی ݙتی پئے وے بھیا، تے ہک سٹار وی لکھی پئے وے بھیا۔ اس دے وچ میں تہاکوں کجھ نہ آکھ سڳدا، تہاݙی اپݨی تربیت ہے بھئی۔ تساں کہیں کوں چنڳا نہیں وے آکھ سڳدے وے نا، کہیں کوں برا وی نہ آکھو۔ تساں اڳلا پتہ نہیں کتنی محنت کر کے ویڈیو بݨیندا ہے، اپݨا کم کریندا ہے۔ تساں یار کہیں واسطے اچھا نہیں وے سوچ سڳدے نا، کہیں واسطے برا وی نہ سوچائے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تساں میکوں وت وی تساں کمنٹ کیتا ہے، اپݨا قیمتی ٹائم وچ کجھ ٹائم کڈھے کہ میݙے واسطے تساں برا بھلا آکھ سڳو۔ لو you, comment کرݨ دا شکریہ۔ اساں ویور، نیکسٹ کمنٹ ہے پئے پیارے بھائی نعیم ملک دا۔ بخت علی، السلام علیکم سر، آپ کی شادی حقیقت والی ہے؟ وعلیکم السلام پیارے بھیا، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ پیارے بھیا، اے میری شادی تہاکوں اڄ میں پہلی ویڈیو ݙسیندا پیاں، حقیقت والی کونی۔ ہݨ میں اے ویڈیو بݨاوݨے چھوڑ ݙتی ہن، کݙاہیں کݙاہیں بݨیندے ہیں۔ اصل دے وچ او لڑکے، اساں فن واسطے، انٹرٹینمنٹ واسطے او ویڈیو شوٹ کریندے ہیں۔ اصل دے وچ اس شادی دے وچ کوئی حقیقت کونی، حالے میں تک شادی کوئی نہیں کیتی۔ پر ہر یوٹیوب والے کوں لڳدا ہے، کمنٹس پڑھ ڳئے سب بخت علی شادی کر چکے ہے۔ تے ہر دوست اپݨا آئیڈیا لائی پئی، غلط کمنٹ کیتی پئی۔ اللہ پاک انہاں خوش رکھے۔ میری حالے توݨی شادی نہیں تھئی۔ کمنٹ کرݨ دا شکریہ، اللہ۔ کمنٹ ہے پیارے بھیا عبدالمالک دا۔ السلام علیکم بھائی، میں مظفر گڑھ سے یہ بات کر رہا ہوں اور مجھے نہ وہ چاہیے کام سیکھنا ہے یوٹیوب پر، یوٹیوب کا کام دیکھنا، واٹس ایپ نمبر آپ دے دیں ہمیں، آپ کے ساتھ رابطہ کر کے ہم واٹس ایپ پر آ جائیں گے اور ہمیں کام دیکھ دیں۔ ایک کمنٹ وی یار صحیح لکھا کرو۔ تو جتنی پیمنٹ ایٹ شیمنٹ، کوئی فیس وغیرہ ہے ہم آپ کو دیں گے، کوئی مسئلہ نہیں ہے اس کا۔ اے پیارے بھائی ہوݨی کمنٹ لکھی پئن، تہاکوں میں سمجھا گھناں۔ وعلیکم السلام بھیا، ہک تاں بھئی میں مظفر گڑھ چوں ہاں، جتنے تساں پیسے آکھسو تہاکوں میں ݙیوݨ کیتے تیار ہاں۔ تے میکوں یوٹیوب چینل بݨا ݙیو۔ پیارے بھیا عبدالمالک، ویلکم، تساں آؤ، میں تہاکوں یوٹیوب چینل بݨا ݙیساں باقاعدہ۔ اس واسطے کوئی پیمنٹ کونی، کوشے وی کونی۔ تساں ساݙے بھرا ہیوے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تہاݙے کمنٹ کرݨ دا شکریہ، دل خوش تھی ڳئے۔ کوئی پیمنٹ شیمنٹ کونی وے، تساں میݙے بھرا ہیوے۔ جیلے آؤ تہاݙا welcome. میں بکھر دے وچ رہندا، دیوان والے پنڈ تے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، جݙݨ آؤ، welcome. Next comment آیا پئے پیارے بھائی مظہر خان دا، اے تیݙی ذال اے یا تیݙا بھرا اے؟ پیارے بھیا، اے نہ میݙی ذال اے تے نہ ہی میݙا بھرا اے، اے ہے میݙا کزن۔ او انشاءاللہ تہاکوں کݙیں ویڈیو چ ملویساں اور میں باقاعدہ ویڈیو بیگم والیاں کیویں تیار کرینام، کیویں بیگم بݨینام، اگر تساں آکھݨا چاہو، کمنٹ کرݨا چاہو تو سپیشل ہک تہاݙے واسطے ویڈیو بݨا ݙیساں۔ تے پر معذرت تے میݙے پیارے دوستو، کیونکہ فن واسطے ویڈیو آئی، میݙے کنہاں تھم نیل دے اتے لکھو ہویا ہئی پرینک ویڈیو ہے، کہیں بھرا سیریس نہیں گھنݨا۔ تے لو you, comment کرݨ دا شکریہ۔ ویور، نیکسٹ کمنٹ ٻہوں دھاڑے دھار والا آیا پئے، اے آیا پئے اعزاز اللہ موبائل چاندنی چوک، اے ہیوے ساݙے بکھر دا چاندنی چوک دا۔ لعنت تجھ پہ اور ویلے منڈے پہ بھی، بے غیرتو، حرامیو، کنجرو۔ بھیا، اس دے وچ اساں تہاکوں کجھ نہ آکھ سڳدے، جیڑھی تہاݙی تربیت ہے، جیویں تہاݙے گھر وچ تربیت کیتی ڳئی ہے، تساں آ کے تہاݙے گھر وچ جیویں تہاݙی تربیت ہے، اوویں تساں کمنٹ کرݨا ہے۔ تے اس دے وچ میں تہاکوں کجھ نہ آکھ سڳدا، اللہ پاک تہاکوں ہدایت ݙیوے۔ ایویں ونڄ کے کہیں دی ویڈیو تلے نیگیٹو کمنٹ نہ کیتے کرو یار، جیویں تہاکوں کوئی ڳالھی ݙیوے، تہاکوں ارمان نہ لڳسی۔ یار، اساں وت وی دل تے نہیں گھندے، کافی سارے نیگیٹو کمنٹ ہوندن، میں انہاں دا جواب وی نہیں ݙیندا، پر میں آکھیا اس ویڈیو چ سہوں بھنے چا، اس دا جواب وی ݙیواں چا۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ نیکسٹ کمنٹ پڑھدے پئے پیارے بھائی اشرف لنگھا دا۔ السلام علیکم بھائی جان، میں تم کو دیکھ رہا ہوں ڈیرہ غازی خان سے بھائی جان۔ پیارے بھیا، شکریہ کمنٹ کرݨ دا، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ڈیرہ غازی خان والے سارے بھائیاں خوش رکھے، لو you. ہک چکر میݙا لڳا ڈیرہ غازی خان، بکھر توں ایݙی دوری کونی نا ڈیرہ غازی خان کوں، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ پیارے بھائی اسلامک سٹوڈیو والاں دا آیا پئے، ماشاء اللہ بھائی، آپ بہت ٹھیک کیا ہے، ہم آپ کے اپنے ولاگ سننا چاہتے ہیں۔ آپ اب محنت کرتے آنا، اللہ ضرور کامیاب کریں گے بھائی جان۔ پیارے بھائی ہوݨی لکھی پئن کہ تساں اپݨے الا دے ہی وچ ہی ویڈیو بݨایا کرو، تہاݙیاں کافی اچھیاں ہوندین۔ پیارے بھیا شکریہ، ہک میں ویڈیو بݨا کے یوٹیوب چینل تے لائی ہے نا اے آئی دے تھرو، تاں وت بھرا تاں کمنٹ لکھی پئے بھائی تساں نا اپݨیاں ویڈیو بݨا کے اپݨے الا آلیاں بݨا کے لائیاں کرو، تہاݙا الا سب کافی اچھا لڳدا ہے۔ لو you, comment کرݨ دا شکریہ۔ اے ہاوے ویور ساݙا آخری کمنٹ۔ اگر کہیں دوست بھرا کوئی ہور کمنٹ کہیں دا رہ ڳئے تاں اس ویڈیو تلے کر سڳدا ہے، انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ اوں بھرا دا لازمی جواب ݙیساں۔ Love you all guys, all میرے family member, thanks for watching video. اللہ حافظ۔